داروٿون. ليڙن لنگهي لس، مان باڻيا مٿي ٿيا، وٺي ور واٽ ٿيا، پنهون ڄام پهس، هئا وڏي وس، ٻاروچا ڀنڀور ۾. چئي ٿو ليڙن لنگهي لس، اهي جيڪي اٺ هئا، اهي جيڪي پنهونء کي کڻيو پئي ويا، ته انهي قافلي جي ڳالهه ٿو ڪري ته اهي ليڙا جيڪي آهن سي لنگهي لس، لس ٻيلي جو علائقو لنگهي ويا آهن، مان باڻيا مٿي ٿيا. مانباڻيا هڪڙي نئين جو نالو آهي، چيو اها به ٽپي ويا آهن. وٺي ور واٽ ٿيا، پنهون ڄام پهس، اي منهنجو ور پنهون ڄام وٺي واٽ ٿيا آهن، پهس زبردستيء. هئا وڏي وس ٻاروچا ڀنڀور ۾، اي ٻروچ، اي جت جيڪي آهن سي ڀنڀور ۾ وڏي وس ۾ هئا، وسنديء ۾ هئا يا ائين چئجي ته پنهنجي وس وارا هئا. وڏي وس هئا، ٻاروچا ڀنڀور ۾، وڃي ڏور پيا، سانگن لڳي سپرين. وڏي وس هئا، ٻاروچا ڀنڀور ۾، اي ٻروچ ڀنڀور ۾، وڏي وس ۾ هئا، وسنديء ۾ هئا، پنهنجي وس وارا هئا، وڃي ڏور پيا، هاڻ وڃي تمام گهڻو پري پيا آهن، سانگن لڳي سپرين. اي سپرين جيڪو آهي سو سانگن پنهنجي ڌنڌن ڪاروبارن جي جي ڪري نڪري ويا آهن، وڃي ڏور پيا، هتان گهڻو پري هليا ويا آهن. سانڍ پنهنجي ساء، نه ته ٻانهين ٿي ٻرا ڪريان، واڳيون جي ورن سين، تن سرتين سيج سواء. تي لاهين تنهن نا ڏينهن، جي مون جيئن مٺيء نه ماء. آريء جي آڪاء، رلايس روهن ۾. هاڻ ماء هن کي سمجهائي پئي، هن کي پنهنجو سسئيء کي ته هاڻ سسئيء کي جيڪو آهي سو ورندي ٿي ڏئي ته سانڍ پنهنجي ساء. نه ته ٻانهين ٿي ٻرا ڪريان. ته ماء کي ٿي چئي ته يار جيڪا تو ساهه مون کي ڏني آهي، جيڪو زيور مون کي تو ڏنا آهن، اهي ڳهه جيڪي آهن، اهي پنهنجا تون سانڍ کڻ پنهنجا، نه ته ٻانهين ٿي ٻرا ڪريان. هي جيڪي عاج جون چوڙيون ان کي ٻانهين چئبو آهي، ٻانهين ٿي ٻرا ڪريان، نه ته ان کي آئون ٿي ذرا پرزا ڪريان، ڇاڪاڻ جو اهي هاڻ مون کي ڪونه کپن. واڳيون جي ورن سين، تن سرتين سيج سوا. هي سينگار، سيڄون، اهي سهن انهن ماڻهن کي جڳائين ٿيون، سونهن ٿيون، جيڪي پنهنجي ورن سان، پنهنجي مڙسن سان گڏ واڳيل انهن سان راس باس آهن. تيلان هي تهنا ڏينهن، جي مون جيئن مٺيء نه مار. هي تون مون کي طعنا پي ڏي، مهڻا پي ڏين، انهيء ڪري جو تون مٺي ڪانهين، تون عشق ۾ ڦاٿي ڪانهين. آريء جي آڪاهه رلايس روهن ۾. انهيء آري ڄام جي آڪهه معنيٰ هن جتن جيڪو آهي رلايس روهن ۾، هن کي رلايو آهي هن جبلن ۾. ماء ويهاڻو وار، کڻ پٿراڻي پنهنجي، جيڪي ڏني ڏيج ۾، سو سڀوئي سار. وڃان ٿي وڻڪار، ڏٺم پير پنهونء جو. هاڻ ماء کي وڌيڪ ٿي چئي ته ماء ويهاڻو وار، ورائي وٺ پنهنجو ويهاڻو، کڻ پٿراڻي پنهنجي، اهو جيڪو پٿراڻي بسترو جيڪو تو ڏنو آهي، رواج هوندو آهي ته ڪنواري ته بسترو جيڪو ڏيندا آهن ته انهي جي ڳالهه آهي، اهو رواج آهي ته هو چئي ٿو اهو پنهنجو کڻ پٿراڻي پنهنجي، اهو بسترو پٿراڻي به کڻ پنهنجي. جيڪي ڏني ڏيڍ ۾ سو سڀوئي سار. ٻيو به جيڪي ڪجهه تو ڏيڍ ۾ ڏنو آهي اهو سڀوئي حساب ڪتاب ڪري وٺ مون کان. وڃان ٿي وڻڪار، ڏٺم پير پنهونء جو. مون پنهونء جو پير ڏٺو آهي، پنهونء جا آثار مون کي مليا آهن، هاڻ ان جي پويان آئون وڃان ٿي وڻڪار ۾. چپون ڇپر کٽ، پهڻ پٿراڻيون ڀانئيان، جتي رهان راتڙي، مرون مون مائٽ، سيڙن جيء سهٽ، ڏونگر مون ڏولي ٿيو. هي جنهن مهل سفر تي نڪتي آهي ته اتي ٻڌائي ٿي جيڪي مون سان مهربانيون ٿيون آهن ته ڇپون ڇپر کٽ، اهي ڇپون جيڪي پهڻ جيڪي آهن اهي هن جي لاء ڇپر کٽ معنيٰ سيڄ ٿي پيا آهن. پهڻ پٿراڻيون ڀانئيان، اهي پٿر جيڪي آهن اهي جن تي هن کي سمهڻو ٿو پئي ته اهي هن جي لاء جهڙو آرامده پٿراڻين وارو بسترو ٿي پيو آهي. جتي رهان راتڙي مرون مون مائٽ. چئي ٿي جتي آئون رات ٿي رهان، جتي مون کي رات ٿي پئي ته اهي مرون جهنگل جا جانور ٻيا ٽيا اهي مون وٽ اچن ٿا، مون سان همدردي ٿا ڪن، ائين نه جهڙا منهنجا مائٽ. سيڻن جيء سهٽ، ڏونگر مون ڏوري ٿيو. اهو جيڪو آهي سا سڄي مهرباني سيڻن جي آهي يا پنهونء جي مهرباني آهي، ڇو ته انهي جي اهي هن علائقي جا بادشاهه ماڻهو آهن ته انهن جي ڪري جيڪو آهي سو اتي جا جيڪي جانور ٻيا ٽيا سڀ مون سان معنيٰ پنهنجو سٺو سلوڪ پيا رکن ته چئي ٿي سيڻن جي سهٽ، اهو سيڻن جي انهي رشتيداريء جي سبب کان انهي جي سهٽ سان ڏونگر مون ڏولي ٿيو، جبل جيڪو آهي سو منهنجي لاء پالڪي ٿي پيو آهي. ٻيلياڻي ٻروچ، ڏني سڪ سسئيء کي. لوڪ وچائين لوچ، پهچائي پنهونء کي. هي چئي ٿي ٻيلياڻي ٻروچ، ڏني سڪ سسئيء کي. يعني ٻروچ جيڪو آهي ته سسئيء کي جيڪا سڪ ڏني آهي اها ٻيلياڻي ڪري ڏني آهي، مددگار، همدرد ڪري هن کي ڏني آهي ته اها سڪ تنهنجي مدد ڪندي. لوڪ وچائين لوچ، پهچائي پنهونء کي. هاڻ تون جيڪو آهي سو ان کي لوڪ ۾ ئي، لوڪ جي وچان ئي پنهنجو لوچ، اها جيڪا لوچ، ڳولا جيڪا آهي، اها توکي پنهونء تائين پهچائيندي. منهنجو پاڙيچن ڪچو ڪونه ڍڪيو، پاسي چڙهي پنهونء جي ذات سلطي جن، تيلاهه ٻاروچن نڌڻ ڇڏي ننڊ ۾. سسئي شڪايت ٿي ڪري، چئي ته منهنجو پاڙيچن ڪچو ڪونه ڍڪيو. چئي ته اهي پاڙيچيون پاڙي واريون جيڪي هيون انهن مون سان منهنجو عيب هو جيڪو جيڪو ذات وارو هو اهو عيب منهنجو ڍڪيو ڪونه. پاسي چڙهي پنهونء جي ذات سلطي جن، انهن پاسي ۾ پنهونء جي پاسي ۾ ويهي انهن کي هنن اها منهنجي ذات ٻڌائي ته هيء جيڪا اٿو سا ڌوٻياڻي اٿو. تيلاهه ٻروچن نڌر ڇڏي ننڊ ۾. انهيء ڪري انهن ٻروچن جتن جيڪو آهي ته هن کي نڌڻڪي ڪري ننڊ ۾ ڇڏي هليا ويا. پاڙيچيء روئي چاڪ منهنجا چوريا، پگهر وجهنديس پرينء جو ڌڪن ۾ ڌوئي، ساجن سڀوئي، ساهه اوهان تان صدقي. پاڙيچيء روئي چاڪ منهنجا چوريا. هي جتي پاڙيچيء کي به ڪو درد هو، انهيء جي بعد جو رونو ته هن جا به چاڪ، هن جا به زخم جيڪي آهن سي اڀري پيا، معنيٰ وري چڪي پيا زخم. پگهر وجهنديس پرينء جو ڌڪن ۾ ڌوئي. هاڻ چئي ٿي، هاڻ محبوب جو پگهر جيڪو آهي، پنهنجي ڌڪن کي ڌوئي، انهن ۾ وري محبوب جو پگهر وجهنديس، جهڙي هو سمجهه ته ان جي پٽي پئي ڪري، ساجن سڀوئي ساهه اوهان تان صدقي، اي منهنجا پرين، منهنجو سڄو ساهه سڀ ڪجهه توهان تان صدقي. پاڙي ناهي پروڙ ته ڪا رات رنجائي گذري، ٻانڀڻ ٻروچن جي گهائي وڌي گهور، هڪ سسئي ٻيا سور، ويا پٽيندا پاڻ ۾. پاڙي ناهي پروڙ، پاڙي وارن کي خبر ئي ڪانهي ته ڪا رات رنجائي گذري، هن ويچاري سان رات ڪيئن گذري، ڏاڍي تڪليف ۾ گذري. ٻانڀڻ ٻروچن جي گهائي وڌي گهور. هيء ٻانڀڻ جيڪا آهي سا هن سسئي انهن ٻروچن جي گهائي وڌي گهور. انهن جيڪا نگاهه جيڪا هن ۾ وڌي انهيء هن کي هڻي گهائي وڌو آهي، هن کي زخمي ڪري وڌو. هڪ سسئي ٻيا سور، ويا پٽيندا پاڻ ۾. هاڻي اها سسئي آهي ۽ ٻيا سور اٿس، ويا پاڻ ۾ پٽيندا پيا وڃن. هيس جي آئون ٻانهي ٻاروچن جي، هوند نه ڇڏيائون ڏکيء کي ڏکن ۾. هي چئي ٿي جيڪڏهن آئون هن جي زال نه هجان ها، رڳو هن جي ٻانهي هجان ها ته به مون سان ائين ڪونه ٿئي ها. هيس جي آئون ٻانهي ٻاروچن جي، آئون جيڪڏهن ٻروچن جي ٻانهي هجان ها، هوند نه ڇڏيائون ڏکيء کي ڏکن ۾، مون کي ڇڏي ڪونه وڃن ها هن ڏکيء کي هنن تڪليفن ۾. آئون جي هيس هڏ، اديون آريچن جو، ساٿ لڏيندي سڏ، مان نه ڪوهيارا ڪرين مون. چئي ٿي، آئون جي هيس هڏ، آئون جيڪڏهن انهن جو هڏ هيس، هڏ، جسم، جسم جو هڏ، ان جا حصا آهن، معنيٰ آئون انهن جو حصو هجان ها، ٻروچن جو، يا آئون انهن جي مائٽياڻي هجان، اڌ ياري چن جي. ساٿ لڏين جي سڏ، مان نه ڪوهيارا ڪرين مون، جيڪڏهن ائين ساٿ انهن جو لڏي ها ته هو ضرور مون کي سڏ ڪن ها، ڇاڪاڻ جو آئون انهن جي پنهنجي هيس، مائٽياڻي هيس. هيس جي سياهه، ته ڪيم ڏک ڏيرن تي، ادب وچان ان سين ڳالهه نه ڪيم ڪا، ذات منهنجي ماء، ڪچو ٿي ڪيچين کي. ماء سان پئي ڳالهه ڪري، جيڪڏهن هيس جي سياهه، جيڪڏهن آئون ان جي واقعي مائٽياڻي هجان ها، ته ڪيم ڏک ڏيرن تي، آئون ڏيرن تي ڏک ڪريان، انهن تي ڪاوڙ ڪريان، انهن سان وڙهي پوان ها، ادب وچان ان سين ڳالهه نه ڪيم ڪا، انهيء ادب، لحاظ، حياء کان مون انهن سان ڪا ڪجهه پڇيو ئي ڪونه، آئون خاموش رهيس. ذات منهنجي ماء ڪچو ٿي ڪيچين کي. اي منهنجي ماء اها ذات جيڪا هئي پنهنجي اها انهن کي آڏي آئي انهي بدنامي ڪري وڌي. جي ڏونگر مون منجهه ڏک، سي پڌر پون م پرينء ري. ويهڻ مون ويهه ٿيو، ڪير سانڍيندي سک، هيم هوتن سين چک، سڄو سڱ نه ساريان. جبر سان آهي ته جي ڏونگر مون منجهه ڏک، سي پڌر پون م پرينء ري. هاڻي جبر سان هي پنهنجا ڏک اڳ ئي ڏوريو ويٺي آهي، پوء ان سان پئي ذڪر فڪر ڪري. چئي ٿو، جي ڏونگر مون منجهه ڏک، ۽ جيڪي مون ۾ ڏک آهن، جيڪي مون توسان ڪيا آهن، سي پڌر پون م پرينء ري. يعني محبوب کان سواء ٻئي جي اڳيان اهي نه ظاهر ٿيڻ کپن. ويهڻ مون ويهه ٿيو، ڪير سانڍيندي سک. هاڻ منهنجو ويهڻ آرام ڪرڻ جيڪو آهي، منهنجو زهر ٿي پيو آهي. ڪير سانڍيندي سک، هونء سکن کي ڪير سنڀاليندي؟ هيم هوتن سين چک، منهنجي انهن هوتن سان، پنهون وارن سان، چک هئي، معنيٰ ٿوري مائٽي هئي، سڄو سڱ نه ساريان. ٻيون سڀ سڱيڻيون سرتيون، مون چک سين چاء، اندر آهي ڳالهڙي ڪوهياري جي ڪا، لڳم ذرو واء، سڄو سڱ نه ساريان. ٻيون سڀ سڱيڻيون سرتيون، مون چک سين چاء. منهنجون جيڪي به سرتيون آهن، سڀ سڱن واريون آهن، رشتيداريء ۾ آهن. مون چک سين چاء، منهنجو ان سان به ذري برابر هڪڙي رشتو آهي. اندر آهي ڳالهڙي ڪوهياري جي ڪا، پر ڇا جو نه ڪوهياري جي منهنجي اندر ۾ هڪڙي ڳالهه آهي. لڳم ذرو واء، سڄو سڱ نه ساريان. مون کي ٿورو هن جو واء لڳل آهي، نه ته هاڻي سڄو سڱ ته منهنجو هن سان آهي ئي ڪونهي. نڪي ٿيان سڱ ۾، نڪي سڱيڻي. آهيان ڪميڻي، ذات ٻاروچيء نه جڙان. نڪي ٿيان سڱ ۾، نڪي سڱيڻي. نڪي اسان جو ڪو پاڻ ۾ سڱ آهي، ڪا هن جي مائٽياڻي آهي، نڪي سڱيڻي، نه ڪا سڱ جي آئون لائق آهيان ان جي، ڇاڪاڻ جو آئون ذات جي ڌوٻڻ آهيان، گهٽ ذات آهيان. آهيان ڪميڻي، ذات ٻاروچيء نه جڙان. آئون ڪميڻي آهيان، نڪمي آهيان، معنيٰ بدڪار آهيان، گنهگار آهيان، ذات ٻاروچيء نه جڙان، انهي ٻروچن جي ذات جيڪا وڏي آهي، انهن سان آئون ٺهان نه ٿي. مون سڱ هو اڙو جن سين، سي وڃي ٿيا ڪيچ قرار، روئان زارو زار، هاڻي تن پرينء کي. مون سڱ هو اڙو جن سين، جن سان منهنجو سڱ هو، سي وڃي ٿيا ڪيچ قرار، اهي وڃي ڪيچ ۾ آرامي ٿيا، پهچي ويا، روئان زارو زار، هاڻي تن پرينء کي. هاڻ آئون انهن پرينء کي، محبوبن کي، ياد ڪريو، زارو زار ويٺي روئان. آنجي ڏٺا هون، الله ڪارڻ ڳالهه ڪريو، نيڻ منهنجا رون، راتو ڏينهان ان کي. واٽهڙن کان به پڇي، توهان جي ڏٺا هون، الله ڪارڻ ڳالهه ڪريو، جيڪڏهن توهان واقعي ڏٺا هجن ته خدا جي واسطي مون کي ٻڌايو. نيڻ منهنجا رون، راتو ڏينهان ان کي، منهنجون اکيون رت پئي، منهنجا نيڻ روئن پيا، آئون روئان پئي راتو ڏينهن. حسيني حسين لاء بيبيء پاڻ چئي، تنهان پوء پئي خبر ٻيء خلق کي. حسيني حسين لاء بيبيء پاڻ چئي. حسيني سر حسيني آهي، جيڪو شهداء جي شان ۾ اها شاعري ٿيل هوندي آهي ته ان کي ان ۾ مخصوص اها معنيٰ شهداء جي هوندي آهي شاعري ته چئي ٿو حسيني حسين عليه الصلوة والسلام لاء بيبيء پاڻ چئي. اها بيبي صاحبه جيڪا پاڻ حسيني حسيني چئي آهي. تنهان پوء پئي خبر ٻيء خلق کي، تنهان پوء انهي کان پوء هيء خبر ٻيء خلق کي پئي. حسينيء جي هاڪ، مادر ماري آهيان، ڏينهان ڏورن ڏک سين، راتيان چڻڪن چاڪ، ڊڄان ڀر فراق، جم پوء به پرينء سين. حسينيء جي هاڪ، مادر ماري آهيان، اي منهنجي ماء، انهي حسينيء جي سر جي آواز هاڪ، پڙلاء، انهي مون کي ماري وڌو آهي. ڏينهان ڏورن ڏک سين، راتيان چڻڪن چاڪ، ڏينهن ڏينهن جو مون کي ڏک سئين ڏورڻو ٿو پئي، پنهونء کي ڳولڻو ٿو پئي، رات جا چڻڪن چاڪ، رات جو وري اهي جيڪي زخم جيڪي آهن سي اڀريو اچن. ڊڄان ڀر فراق، جم پوء به پرينء سين، انهيء فراق کان، وڇوڙي کان ڊڄان ٿي، متان اهو منهنجي ۽ پرينء جي وچ ۾ پئجي وڃي. جيڪي فراقان سو وصالان نه ٿئي، اچي اوطاقان مون کي پرينء پاسي ڪيو. هي چئي ٿو، جيڪي فراق ۾، وڇوڙي ۾، اٿئي، سو وصال ۾، ميلاپ ۾، نه اٿئي. اچي اوطاق کان مون کي پرينء پاسي ڪيو. آئون محبوبن وٽ هيس، اوطاق ۾ ويٺي هيس. مون کي پاڻ جيڪو آهي سو اهو سبق ڏئي ۽ مون کي پاڻ پرينء پاسي ڪيو. مون کي چي ته هاڻ تون رواني ٿي. وصالان وچ پيو، پرين آء فراق. ٿئي ٿئي چڪيم چاڪ، پرينء گڏجي پوريان. وصالا وچ پيو، پرين آء فراق. هاڻ وڇوڙي کي سڏ پئي ڪئي، چئي ٿو وصالا وچ پيو، وصالا مون کي نقصان پيو، انهيء ته جهڙو وڇوٽي وڌي ڇڏي، جدائي ته انهيء وصال وڌي. هاڻ تون فراق موٽي اچ، جي ٿئي چڪيم چاڪ، پرينء گڏجي پوريان. جيڪي منهنجا زخم اڀري پيا، اهي پرينء گڏجي مون سان ملي انهن کي پوران، زخمن کي ڇٽايو. وائي، ڏينديس ماء مرن کي آئون ذرا جيء ڪري، اي هوتا! اي هوتا! آئون پنهنجو ماء، پنهنجو جيء جو، پنهنجي جسم جو ذرا پرزا ڪري انهن مرن کي ڏيندس. ڏيئي باهه ڀنڀور کي آئون آيس تو گهري. آئون ڀنڀور کي باهه ڏيئي تو وٽ آئي آهيان. آرياڻي پنهونء ري هڏ نه ساهه سري. يعني پنهونء آرياڻيء کان سواء هڏ نه ساهه سري، ساهه جي سري ئي ڪانه ٿي، دل کي آرام ئي ڪونه ٿو اچي هرگز. جنڊي پايو جان ۾، ڏک ري. ڏکڙي ڏور ڏک ڏري، جنڊي پايو جان ۾. جنڊيء مان هن مراد رکي آهي، جنڊيء مان اکري مهري، اها ڪاٺ جي ٺهيل هوندي آهي، چئي ٿو اها جيڪو آهي جان ۾، جان ان ۾ اکري مهريء ۾ وجهو، ڏکري ڏک ڏري. هاڻي اها جيڪا ڏکري ڏکويل جيڪا آهي سا ڏک جيڪي آهن سي پئي سهي برداشت پئي ڪري ائين جيئن ان ۾ اکري مهريء ۾ جيڪا شيء وجهبي آهي ته ان کي سهڻو پوندو آهي. آئون آء اوراهون سپرين، وڃ م پيء پري، اي محبوب ويجهو اچ، پري نه وڃ، مون ڏٺي مون وس هو، ورچي تان نه وري. چئي ٿي مون انهن کي، سسئيء کي، ڏٺو هو، تان مون تي اعتبار ڪريو، اها ورچي ٿڪجي واپس ڪانه ايندي. ڏکيء جي ڏيکاريين، ڌاران منهن مرين. هن کي ڏکيء کي کڻي ديدار ڪراء محبوب جو، ڌاران منهن مري، منهن ڏسڻ کان سواء ائين نه ٿئي مري وڃي. پيالي پرين جي موهيس ميٺ کري، محبوب جيڪو هن کي عشق جو پيالو پياريو هو، انهي جي ميٺ جيڪو آهي سو هن کي کري، نج، انهي موهي وڌو آهي، هن کي متوالو ڪري ڇڏيو آهي. آريء جي عشق جي مون اندر آڳ ٻري، منهنجي اندر ۾ آريء جو عشق پنهونء جي عشق جي باهه پئي ٻري. توکي توء نه ڇڏيان، جي وڃان ڀونء تري. آئون توکي هر صورت تڏهن به ڪونه ڇڏيندس، جي وڃان ڀونء تري، جنھن کي آئون گذاري وڃان ۽ مون کي دفن ڪيو وڃي، تڏهن به تنھنجي ياد مون وٽ رهندي. ڌڙ وجهنديس ڌوڙ ۾، مٿو ڌار ڌري. آئون پنھنجو ڌڙ ۽ پنھنجو ڌڙ ۽ پنھنجو مٿو اهي ڌار ڌار ڪري انهي ڌوڙ ۾ وجهندس يعني زمين ۾ پورينديس. هلڻ سڻي هوت جو، ڏکي پس ڏري. هلڻ پسي هوت جو، محبوب جو پنهونء جو جنهن مهل هن ٻڌو ته هو روانو ٿي ويو آهي ته ڏکي ڏس، ڏکي ڏس، ڏري پئي، رڙي پئي. پرين کڻج پنهنجون اکيون ٻاجهه پري. اي محبوب تون پنهنجون ٻاجهه ڀريون اکيون کڻي مون ڏي نهار، معنيٰ مون تي مهربان ٿيء. ٻي وائي. ڪوهياري جي ڪا ماريندم ماء، جا من اندر ڳالهڙي. اي منهنجي ماء ان ڪوهياري جي ڪا ڳالهه آهي جيڪا منهنجي دل ۾ آهي، اها مون کي ماريندي. چڙهان ڏاڍي ڏونگرين سپيريان جي ساء. هاڻي ڏاڍا ڏکيا جبل آهن، انهن تي چڙهان پئي. اهو سپيريان جي ساء محبوبن جي ڪري اهو ڪريان پئي. هوت هلن آئون ويهان، تان ڪا ائين جڳائي. محبوب هلن پيا، آئون وري ويٺي هجان، اها ڪا ڳالهه جڳائي ٿي، سونهين ٿي. نهاريندس نڪڻي، هاڙهو هوتن لاء. آئون هاڻي ضرور نڪري نڪرنديس ۽ اهو هاڙهو جيڪو جبل آهي، اهو هوتن لاء ڳولينديس محبوب کي اتي. پانڌيئڙا پير ڀري پريان کي پهچاء، اي پانڌيئڙا، اي مسافر، ٻه ٽي پير ڀري پريان کي پهچاء، محبوب کي هي مون کي وڃي هلي پهچاء يا منهنجي هيء ڳالهه وڃي محبوب سان ڪر، منهنجي هيء سڄي صورتحال وڃي ٻڌائينس، مولا مون کي ميڙيئين سنديء جا نه بجاء، اي الله سائين مون کي ميڙيئين ملائين سنديء جا نه بجاء، محبوب جي جاء تي مون کي پهچاء. سسئيء جي سريء کي اوڏانهين اٺاء، سسئيء جي لاش کي اوڏانهين اٺاء، اتي يعني پنهونء وٽ ان کي کڻايل. پيران جي پنهونء جي منهنجو لوڙهه لٽاء، مون کي پنهونء جي پيراندي نصيب ٿئي، ان جي پيرانديء ۾ آئون دفن ٿيان، اها منهنجي خواهش آهي. والله اعلم. مهرباني.